السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیہ دا غریب، میں تہاݙا دوست حاجی محمد۔ اے جی میرے کول ٻکریاں نے D D P. D D P ٻکریاں نے، میں نے سیل کرݨیاں نے۔ اڄ 22 تاریخ ہے جی، 6واں مہینہ 2023۔ ٹھیک ہے جی۔ اے جی میں ٻکریاں سیل کرݨیاں نے، کوئی بھرا گھنݨا چاہوے تے ہک ہک ٻکری دی میں ویڈیو ݙکھیساں، ٹھیک ہے، انہاں the rate ݙسیساں، جیکوں پسند آوے او سکرین شاٹ بھیجیسی میں کن، اوندا میرا سودا ہوسی۔ تھوڑی ٻہوں پیار محبت ہوسی، زیادہ کائنا ہوسی۔ ٹھیک ہے، جیکوں پسند ریٹ آوے تو او رابطہ کریسی، جیکوں پسند نہ آوے تو او رابطہ نہ کریسی۔ کال نمبر ہے میرا 03117843734۔ واٹس ایپ نمبر ہے میرا 03466589716۔ کہیں شہر وچ تساں ٻیٹھے وے، میکوں پیسے بھیج سڳدے وے اور بہترین کارگو سسٹم ساݙے کول ہے۔ ٹھیک ہے بھرا، اے ݙو میرے کول بریڈر ہن، ہک ہک ٻکری دی میں ویڈیو ݙکھیساں اور اوندا ڳبھݨ the debt ݙسیساں اور اوندا ریٹ ݙسیساں۔ اے جی سفید ٻکری، اڳاں گھن ڄلو اتھاں۔ اے جی سفید ٻکری، ٹھیک ہے، اے 4 مہینہ دی ڳبھݨ ہے، ٹھیک ہے، ݙند ݙکھا ایندے۔ اے ݙیکھو، ٹھیک ہے، چھوڑ۔ اے 4 مہینہ دی ڳبھݨ ہے، ایندا ریٹ ہے 90,000 روپے۔ تھوڑی ٻہوں پیار محبت ہوسی، زیادہ کائنا ہوسی۔ چھوڑ ݙے، ایندے ونڄݨ ݙے۔ ایندا ریٹ ہے جی 90,000 روپے۔ نسل یاکی چیک کر گھنو، اے وارا تریجھا ڳبھݨ تھئی کھڑی ہے، ٹھیک ہے جی۔ ہک ہک شے دی گارنٹی ہوسی، ٹھیک ہے۔ کہیں بھرا کوں اعتبار نہ آوے تو خود آ سڳدن، اگر ڳبھݨ نہ ہوسی، خالی ٻکری ہوسی، ہݨ آݨ جاݨ دا کرایہ ساݙے دیکھل، ڳبھݨ ہوسی تو اوندا اپݨے دیکھل۔ بیانہ 10,000 توں کم کائنا ہوسی۔ ٻئی گھنا۔ اے جی 4 مہینہ دی ڳبھݨ، ٹھیک ہے۔ اے وی وارا تریجھے، موڑ ہک ہور ہا موڑ، ٹوری ڳیا کر۔ اے جی 4 مہینہ دی ڳبھݨ، اتاں کر ݙند ݙکھا ایندے۔ ٹھیک ہے جی، اے ݙیکھ گھنو، چھوڑ ݙے۔ اے وی 4 مہینہ دی ڳبھݨ ہے۔ ٹھیک ہے، اے تہاکوں 70,000 روپے دی ملسی، 70,000 روپے دی ملسی، ایندے وچ پیار محبت کائنا ہوسی۔ ہے، 70,000 روپے دی ملسی، ایندے وچ پیار محبت کائنا ہوسی۔ ٹھیک ہے، علیحدہ علیحدہ تہاکوں ٻکریاں ݙکھیندا پیاں، تساں سکرین شاٹ بھیجیسو وت۔ اے جی خالی ٻکری، ٹھیک ہے، اے خالی ٻکری ہے، ایندا ادھا کلو دودھ ہے۔ ٹھیک ہے، اے تقریباً 2 مہینہ دی سوئی، ایندے ٻچہ مر ڳئے میرے کول، لیکن ہݨ دودھ گھٹ کر ڳئی ہے، نویں نہیں ہوئی۔ منہ ݙکھا، اے کراس نہیں ہوئی۔ ٹھیک ہے، اے ݙیکھ گھنو۔ ٹھیک ہے، چھوڑ ݙے۔ ایندی قیمت 55,000 روپے ہے۔ ٹھیک ہے، وارا تریجھا اس ٹائم we آئی ہے، لیکن اے تھوڑی جئی ڈھلی ہو ڳئی، ٹائٹ ہو جاسی، اللہ خیر کرے۔ ایندی قیمت 55,000 روپے ہے، ایندے چ رعایت کائنا ہوسی۔ اے جی پہلا وارا پٹھ، ٹھیک ہے جی، پہلا وارا پٹھ۔ اے 3.5 مہینہ دی ڳبھݨ، 3.5 مہینہ دی ڳبھݨ۔ ݙند ݙکھا۔ اے جی دندی توں چوڳی ہوندی پئی ہے۔ ٹھیک ہے، دندی توں چوڳی ہوندی پئی ہے۔ انتے کر۔ اے 3.5 مہینہ دی ڳبھݨ۔ ایندا ریٹ 75,000 روپے، رعایت ایندے چ کائنا ہوسی۔ ٹھیک ہے جی، ایندا ریٹ 75,000 روپے، رعایت ایندے چ کائنا ہوسی۔ ٹھیک ہے بھرا، اے جی ٻکری۔ ٹھیک ہے، اے وارا تریجھا ڳبھݨ ہے، اے 4 مہینہ دی ڳبھݨ ہے۔ ٹھیک ہے جی، اے وی 4 مہینہ دی ڳبھݨ ہے۔ ݙند ݙکھا ایندے۔ اے وارا تریجھا ہے۔ ٹھیک ہے، چھڈ ݙے۔ اے 4 مہینہ دی ڳبھݨ ہے۔ ایندا ریٹ 75,000 روپے۔ 75,000 روپے۔ ٹھیک ہے، ایندے چ رعایت کونا ہوسی۔ اے 90,000 اچ تھوڑی ٻہوں پیار محبت ہوسی، جیڑھی ڳالھ کریسوں اوہا ہوسی ساݙی۔ ٹھیک ہے جی، اے جی 3 مہینہ دی ڳبھݨ، ایندا ادھا کلو ٹائم the دودھ وی ہے۔ ٹھیک ہے جی، ادھا کلو ٹائم the دودھ وی ہے۔ اور اگر ٹھیک ہے، اے 3 مہینہ دی ڳبھݨ ہے، ݙند ݙکھا۔ ٹھیک ہے جی، اے ݙند ݙیکھو جی۔ ٹھیک ہے، چھوڑ ݙے۔ ایندی قیمت 65,000 روپے ہے۔ ایندے چ پیار محبت کائنا تھیسی۔ جیڑھی ڳالھ ہوسی، کلیئر کٹ ہوسی۔ ٹھیک ہے جی۔ بھئی جی، اے ٻکری، ٹھیک ہے، اے ٻکری، ایندا 3 پا دودھ ہے، 3 پا دودھ ہے۔ اے وی 3 مہینہ دی ڳبھݨ ہے۔ ٹھیک ہے، اے وی 3 ماہ دی ڳبھݨ۔ اور آ ڳئے نا، ݙرا نہ یار۔ اے وی 3 ماہ دی ڳبھݨ، ایندے ݙند ݙکھا۔ اے ݙیکھ گھنو۔ ٹھیک ہے، اڳاں ٹورا۔ چھکیا۔ اے 3 ماہ دی ڳبھݨ ہے، ایندا 3 پا ݙودھ وی ہے۔ ٹھیک ہے، ایندا ریٹ 85,000 روپے ہے۔ ایندا ریٹ 85,000 روپے ہے۔ سکرین شاٹ بھیڄیسو، وت تہاݙا ساݙا سودا ہوسی۔ اے وارا تریجھا کراس ہی وے۔ ٻئی گھنا۔ نمبر، اے جی بریڈر، کھیرا۔ ایندے اڄاں دند کوئی نہیں ترٹے۔ اڳاں گھن۔ کھیرا، بالکل۔ ݙند ݙکھا۔ اے جی کھیرا، اس دے دند اڄاں نہیں ٹٹے۔ اے ویکھ لو۔ ٹھیک ہے۔ ایندی قیمت 55,000 روپے فائنل۔ اس دے وچ کوئی پیار محبت کائنا تھیسی۔ ٹھیک ہے جی۔ بھئی اے جی، اے 4، 3.75 ماہ دی ڳبھݨ ہے گھنٹو۔ ٹھیک ہے جی۔ ہاں۔ 4، 3.75 ماہ دی ڳبھݨ ہے۔ ایندا پئیا پئیا ݙودھ ہے ٹائم the. ٹھیک ہے جی، ݙند ݙکھا۔ 4، 3.75 ماہ دی ڳبھݨ ہے، پئیا پئیا ایندا ݙودھ وی ہے ٹائم the. ٹھیک ہے، چھوڑ ݙے۔ ایندی قیمت 85,000 روپے ہے، 85,000 روپے۔ اے 5 توں 6 کلو ݙودھ ݙیݨ والی ٻکری ہے۔ ماشاءاللہ، 85,000 روپے ہے ایندی قیمت۔ ٻیا نہ پا۔ اے ہے جی بریڈر، پچھوں ریل ہوئے۔ بریڈر۔ ٹھیک ہے، وزن تہاݙے سامݨے ہے، ٻکریاں کراس کر ݙے۔ ٹھیک ہے جی، ݙند ݙکھا۔ اے دندا۔ اے ہے دندا۔ اور منہ کرے ستا۔ اے ہے جی دندا، ݙیکھ گھنو۔ ٹھیک ہے۔ ایندی قیمت تہاکوں میں فون تے ݙسیساں۔ سکرین شاٹ بھیڄیسو، واٹس ایپ تے ݙسیساں ایندی قیمت۔ ٹھیک ہے بھرا، اے میرے کول ٻکریاں نے ساریاں ڳبھݨاں، ݙودھ وی ݙے رہے نے۔ ٹھیک ہے، اے جیڑھی 90,000 والی ہے، ایندا میں ہک دن دے بعد چوائی کردا، ادھا کلو نکلدا ہے۔ ٹھیک ہے، اے 4 ماہ دی ڳبھݨ ہے۔ ٹھیک ہے بھرا، ایندے وچ پیار محبت ہوسی، باقی کہیں ٻکری وچ پیار محبت کائنا تھیسی۔ ٹھیک ہے، کال نمبر ہے میرا 0311 7843734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 658 9716۔ کوئی بھرا ٻکری گھندا ہے میرے کولوں، بیعانہ 10,000 توں کم کائنا ہوسی۔ ٹھیک ہے بھرا، اگر ٻکری میرے کول لیندا ہے، اگر خود نہیں آندا، میں کارگو کراندا، تو اوندے وچ کارگو دے وچ خدا نہ خواستہ بچہ ضائع ہو جاندا ہے، ٻکری مر جاندی ہے یا کوئی اس دی لت وغیرہ ٹٹ جاندی ہے، ساݙی کوئی گارنٹی کائنا ہوسی۔ ٹھیک ہے جی، نہ ہی کوئی گڈی والے the guarantee ہوسی، نہ ہی ساݙی گارنٹی ہوسی۔ ٹھیک ہے جی، اے بھرا میرے کول ٻکریاں نے۔ ٹھیک ہے، تساں کہیں شہر توں رابطہ کر سڳدے وے، پہلے ساݙے نال ڳالھ کرسو۔ اگر اوں علاقے دی ساݙے کول کارگو ہوسی تو تہاݙا ساݙا سودا ہوسی، اگر اوں علاقے دی کارگو ساݙے کول نہ ہوسی تو صاف انکار کر ݙیسوں، تاکہ اساں کارگو نہیں کرا سڳدے۔ خود آندے ہو تو آ جاؤ، جو کارگو نہ ہوسی تو تہاکوں ݙس ݙیسوں۔ اچھا بھرا، ٻئی تہاکوں ہک ڳالھ ݙساں۔ اگر تہاݙا ساݙا بیعانہ ہوندا ہے، کوئی یقین نہیں وی کردے، کوئی ایسے لوگ وی ہن یقین نہیں وی کردے، تو او بیعانہ ݙے ݙیسن، خود آ کے بقایا پیمنٹ کرسن تے اپݨی ٻکری لے جاسن۔ ہک پیس گھنے، ݙو پیس گھنے، ترے پیس گھنے، او سارا کجھ انہاں دا ہے۔ ٹھیک ہے جی۔ ایندی ڈیٹ ہے جی، اڄ 22 تاریخ ہے، ایندی ڈیٹ 26 تاریخ ہے۔ 26 تاریخ توں بعد اس ویڈیو واسطے فون نہ بھرا کرائے۔ ایندی آخری مدت ہے ویڈیو دی 26۔ 26 تاریخ توں بعد کوئی بھرا ایں ویڈیو واسطے رابطہ نہ کریسی، کیونکہ اساں دوبارہ ویڈیو چاڑھنی ہوندی۔ ٹھیک ہے بھرا، ساریاں ٻکریاں تہاکوں ݙس ڳئین، ہک ہک ٻکری تہاکوں ݙکھائی ہے، اوندا سکرین شاٹ بھیڄیسو، اوندا تہاݙا ساݙا سودا ہوسی۔ ٹھیک ہے بھرا، ولا ہک دفعہ تہاکوں ݙسا ݙیواں کہ کارگو دے دوران اگر اساں کارگو کرانے ہیں، بچہ ضائع ہو جاندا ہے، یا لت ٹوٹ جاندی ہے، یا کوئی ٻکری مر مر جاندی ہے، نہ ہی ساݙی گارنٹی ہے، نہ ہی گڈی والے کی گارنٹی ہے، گاڑی والے کی، کیونکہ یہ رضا قضا کا مال ہے۔ یہ اللہ پاک خیر کرے، کیونکہ ساہ دا بھروسہ نہیں۔ ٹھیک ہے، اللہ پاک انہاں خیر مہر گھن ونڄے، لیکن اللہ دی مہربانی، میں جدوں ہی کارگو کریے، کہیں قسمی مسئلہ مسائل نہیں ہویا۔ ٹھیک ہے نہیں، نہ ہی کہیں نال دھوکا کیتا ہے۔ جیڑھی ٻکری تہانوں ویڈیو ݙکھاسوں، اوہی اساں کارگو کراسوں۔ کوئی ساݙا دھوکے والی ڳل کوئی نہیں، کوئی کجھ کائنی۔ ملدے ہیں تہاکوں اڳلی ویڈیو وچ۔ پاکستان زندہ باد۔